Vous l'aviez sûrement deviné الموضوع تاعنا اليوم راح يكون حول الدورة الشهرية، واليوم جينا عند دكتور نيغادي مختصة في أمراض النساء والتوليد اللي راح تجاوبنا على كامل التساؤلات تاعنا. تابعوني. سن البلوغ بزاف تاع البنات يتسائلوا على الدورة الشهرية. دكتور نيغادي، واش هو هذا الحيض اللي راح يحير كامل البنات؟ حياة كامل البنات. هذا الحيض يعيطوا له دم الحيض ولا يعيطوا له العادة الشهرية ولا الدورة الشهرية. اون فرونسي يعيطوا لهم لي غيغ، وباش يعاود يولي يعيطوا له لو سيكل. هذا الدم منين يجي من الرحم، بصح منين يخرج من المهبل، سادير من الامام هنا من القدام. الدم هذا يجي باسكو هاد البطانه تاع الرحم اللي يعيطولها اون فرونسي لوندوميتر اللي تنسلخ. دونك مين تنسلخ تخلي الشرايين محلوله. من الشرايين يكونوا محلولين يجي هاد المسكل تاع البوتيروس اللي يتقلص يسو كونتراكت باش يبلع عنا هاد الشرايين، يبلع عنا لي فيسو. لي فيسو مين يتبلعوا لي غيك اللي حبسوا. دونك سكي في مين يتقلص يعطي دي دولور وعندنا لو سون في وسط لي غيغ. وعلاش البنت يجيوها لي غيغ دكتور؟ علاش يجيوها لي غيغ؟ الوغ نبدا نفهمو كيفاش يجيو لي غيغ. لي غيغ قلنا بلي هو سي دو سون يجي من الرحم، بصح افون سا يا بلان دو شوز كي سو باس غادي نحكو لكم عليهم. هاد البويضه تخرج من المبيض وتروح هنايا باش تلقح باغ لو سpermatozoïde اللي يجي منا، هما الحيوانات المنويه. يتلاقوا هنايا يتلقحوا ويعاودوا يروحوا يديروا لنا شهر العسل باش يوصلوا لدارهم هنايا. هذا الدار غادي الى البويضه تلقحت تولي لنا كروساس، دونك غادي يقعدوا في هذاك الجنين يقعد فيها 9 موا. دونك من يوصل او نيفو دو لوندوميتر في البطانه الرحم جا غادي يدير العلقه غادي تدخل في وسط البطانه، والبطانه غادي دير لا نيداسيون سي كلي تقدر تحضنه باش لو غارد. الوغ الا ما فيهش تلقيح ما فيهش جنين دونك ماشي ما كانش حمل، دونك لي غيغ يجوا البطانه تروح باسكو elle ne sert à rien. دونك مي ما يكونش حمل يجوا لي غيغ. بعد ما تعرفنا على آلية العادة الشهرية في جسم الفتاة، نروحوا نسألوا دكتور نيغادي على ما هو السن اللي البنت تبلغ فيه وتجيها العادة الشهرية وشحال لازم لها تدوم. العادة الشهرية تبلغ جينيرالمون لا في entre 12 et 13 ans، بين 12 عام و 13 عام. لا جاتها لي غيغ قبل 10 سنين نقلها تروح تشوف لو ميدسان، لا ما جاتهاش من بعد 17 عام نقلها تشوف الميدسان. جينيرالمون لي غيغ اللي يجوا لا فام بين البلوغ وسن الياس. هضرنا على البلوغ متى يجي، سن الياس سي entre 45 حتى الخمسينات. شحال يدوموا لي غيغ؟ جينيرالمون لي غيغ يدوموا واحد سيمانه entre 4 et 6 jours. لا زادوا على هذا الشيء نقلها لا فام تروح تشوف لو ميدسان. شحال يديروا باش يعاودوا يولوا؟ باسكو نعيطوا لهم الدوره الشهريه ولا العاده الشهريه ولا اون فرونسي نقولوا لو سيكل. دونك جينيرالمون يعاودوا يولوا تو لي 28 جور. هذه المده تكون تنجم تتغير بين 21 يوم وبين 35 يوم. لا زادت ولا قلت على هذا الشيء كاين بروبليم تاع الصحه، لا تشوف لو ميدسان. Parmi les questions les plus fréquentes اللي تلاقيناهم في الصفحة تاعنا هو كيفاش تعرف المرأة ولا راهي تدمي بزاف ولا او كونترير ما راهاش تدمي بزاف. الوغ باش نعرفوا دي فوا انا دي ديفيكولتي باش نعرفوا. دي فوا يجوا يكونسلتو وهي ماشي تدمي بزاف غير تخاف تجي تكونسلتي. دونك كيفاش نعرفوا؟ قلنا ندوموندو اون اف باش نشوفوا لا كاين فقر الدم ولا ما كانش فقر الدم. سا فدير اون انيمي، ونكونوا متحققين بلي هذيك الانيمي راهي جايه من اليوتيروس ماشي من ان اوتر بروبليم صحي تاكل تاع المعده ولا لي زانتيستان كي سان. دي فوا لا فام تدمي وتقول كاين عمرت 5 سيرفيات وهي غير طاشا صغيره، وكاين دي فام اللي يدموا ويخلوا لا سيرفيات تاعهم تتعمر طونديسك هذه اللي اللي طريت الخبرات هي اللي عندها ليموراجي. كاين ان سكور نعيطوا له سكور دو إيغام، quand il est supérieur à 100 اكثر من 100 حنا اون كونسيدير بلي لا فام سان.
ولا كنحوسوا على شي تدمير. Le gynécologue va s'occuper de son problème. Je vous rappelle que le score d'ICAM n'hésitez pas à le remplir. Si le score تاعكم يعني النتيجة تاعكم كانت أقل من 100 donc هنا il y a un crainte هكذا دكتور. Oui. Et par contre ولا كان أكثر من 100 c'est هنا وين il faudra consulter. دكتور نيغادي كطبيبة مختصة واش هما النصائح اللي نوجهوهم للمرأة الجزائرية باش تحافظ على النظافة الشخصية تاعها خلال مرحلة الحيض؟ في هذيك لا بيريود باش تحافظ على النظافة تاعها سي تري امبورطون. النظافة سي امبورطون. بصح حنا on veut pas des femmes très propres et on veut pas des femmes très sales. Les deux extrêmes. Voilà, les deux extrêmes on veut pas. Donc حنا يقول لك عندنا في المثل يقول لك أحسن الأمور أوسطها. Donc اللي قلكم تكونوا في الوسط. ما très sale, ما très propre. Très sale رانا فاهمينها ديجا علاش باسكو يكونوا بزاف الميكروبات on va dire qu'on a des infections. بصح les femmes qui sont très propres c'est que غادي يقولوا لي الميكروب تاعهم اللي حاموا عليهم. دونك مين يجي الميكروب يدخل في المهبل يلقى الدار خاويه دونك يبعد. دونك يعطونا دي انفكسيون. في هذيك لا بيريود كيفاش دير لا فام باش تنقي روحها؟ لقى ديجا elle doit porter des habits qu'elle peut changer tous les jours, soit du jetable ولا du coton تغسل كل يوم. قدامنا ما تبدل لقى تغسل يديها ومن بعد اللي تبدل تغسل يديها وباش تغسل soit تغسل بالماء ولا avec des produits adaptés qu'on trouve في les pharmacies. بصح هاد les produits adaptés ils sont pas à mettre dans cette région tout le temps parce que نجمو نبدلو la flore تاعنا. Donc مين نجمو نديرو هادوك les produits soit après un rapport في la période des règles ولا من تحمم باش ما تغسلش بالصابون تاع لو كور qui n'est pas adapté à cette région تدي هذاك le produit qui est adapté ولا après un rapport. وثاني normalement elle doit pas avoir de rapport sexuel parce que علاش الرحم le col تاع الرحم هنا يكون محلول donc les microbes ينجموا يطلعوا. وثاني elle doit pas porter des habits trop serrés donc plus c'est serré plus الحمان يكون في هذيك la région. Donc il faut porter des habits شويه متهاوين tels que des jupes ou là des pantalons non serrés. On déconseille les jeans serrés. وثاني il faut pas mettre de produits parfumés parce que كاين des femmes يقول لك انا كرهت ما نقدرش نشم هذه الريحه et tout ça. Il faut se changer souvent, aussi souvent que possible et ne pas mettre de produits parfumés tels que الريحه ou les déodorants parce que تنجم دير une allergie تكون عندها un autre problème. Voilà, on a fait le tour de carrément la majorité des questions اللي وصلونا على العادة الشهرية ولا les règles et puis tout de suite on passe à notre rubrique préférée واللي هي vrai ou mytho. La première question, c'est une femme enceinte peut avoir des règles, vrai ou mytho? Mytho, parce qu'une femme qui est enceinte n'a pas ses règles. Mais par contre, elle peut saigner pendant la grossesse. Donc si on considère une femme a ses règles pendant la grossesse, est-ce que c'est un miracle? Donc c'est pas vrai. La femme ne peut pas avoir de règles pendant la grossesse. Cela veut dire qu'elle saigne et elle doit voir le médecin parce qu'elle fait une menace. C'est compris, une femme enceinte ne peut pas avoir des règles, mais par contre, elle peut saigner. On passe à la deuxième question. La femme قبل العادة الشهرية تاعها ولا avant d'avoir les règles تتقلق شوية والنفسية تاعها تتغير. Vrai ou mytho? Ça c'est vrai. كاين certaines femmes اللي يتقلقوا قبل les règles, ce qu'on appelle le syndrome prémenstruel. بصح ماشي كاع les femmes كيما هكذا. كاين اللي عندهم خلقة يتناروا كيما هكذا. Donc il faut chercher le syndrome prémenstruel parce que نجمو نعطوا un traitement. Donc les femmes, voilà, c'est un prétexte accordé par le médecin, mais à consommer avec modération. صح واش هو هاد السندروم بريمونسترويل؟ هاد السؤال راح يكون موجه لدكتور نيغادي في الفيديو القادمه، دونك ريستي برونشي ليديز، راح نشوفوا تاني بعض الامراض اللي تاثر على العاده الشهريه للمراه، وبهذا الشيء لحقنا لنهايه اول فيديو في سلسله صحتك تهمنا. كانت معكم بشرى فرح بابا حامد، دكتور نيغادي نبيله et en coulisses ياسمين لونصاري. إلا عندكم مشاهدينا تساؤلات n'hésitez pas à les partager en commentaire. N'oubliez pas de vous abonner sur notre chaîne YouTube. Allez jeter un coup d'œil sur Instagram et restez branchés pour la prochaine vidéo. Salam.